وحنهاي وهديقة دوسية دا وحنهاي وندى معلنكا وحنهاي وهديقة دوسية دا وحنهاي وندى معلنكا واجي بريبا او بحلقا وراب شو واجي بريبا او بحلقا وراب شو وحنكو ورورينا ودنكينا وحبرتا ودنكينا وحبرتا وحنبار واجف كيس وحنبار واجف كيس وهسنينو وابن مينو ورواريقي مينو ويعن مينو وهسنينو وابن مينو ورواريقي مينو ويعن مينو. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعشر كيني لباد عطب كل حال عشر كيسي لباد وعين صاروا سوق هذا الني عين عطب كل حال عشر كيسي كوباد وعين كجس هذا الني هالحلال ياشا أما هالحلالها هي قيبها هالحلال ياشا ويك كوبيهين وعين كسوق هذا الني عين قيبها عين سوق هذا الني وحكم دها عرب شلغنتي شاك عريدي كوجاليسيجي ayaynu soo arinta 10 ka soo qaadanay 10 ka waxaan ku qaadan doonaa insha Allah waxa loo yaqaan hal xiraale jirabeed oo ah qaybtii saddexaad ee xiraalaysha oo inagii hore u soo sheegney qaybtii koowaad ee hal xiraale fariimeedkii iyo hal xiraale xisaabeedkii isaga waxaan ku soo qaadanay dugsigeena sare fasalkii koowaad ee ku soo qaadanay marka maanta waxaan bilaabaynaa cutubka lixaad 10 kiis labaad oo ah hal xiraale jirabeed adaba inuu ka hadlayno wax loo yaqaan hal xiraal jirabeed waxaanu in yar isul taag doonaa ujeedada ama dulucda aynu ka leenahay hal xiraal jirabeedka ama hal xiraal jirabeedka dulucda ama ujeedada aynu ka leenahay iyo waxyaalaha aynu doonayno inuu ka barano ayaynu in yar isul taag doonaa waaye dulucda casharkan waa in ardaygu garan karaa ama awooda marka casharku dhamaado waa inuu ardaygu garan karaa أما أوذا كو برشادة هالحلالها وينو كرنيا وحويها الحلالة لسيدة مانكا يمسكح ذا معناه إن قرادك وكسو كوريو هالحلالها يفر فرعوني ذا وقفك بسكح ديسو أي سمين يسمركا وهي مرد اللي ويضا وينو هالحلالها سو كدسا مانكا أما مسكح ذا ومركا يسكم عنا نغونيا iyo waliba firfircooni diisa ardayga ama in ilmaha wax laga doonayo inuu activity-giisa maskaxdu ay firfircoon tahay oo ay mid tahay mid active ah sidii abwaankeena weynaa hadraawi weyn oo sheegay xuri 12 jir haddaad qalqaalnimo ka weydo buu yiri waa kabta ka ila markaa halka la yiri 7 jir haddaad tusbax ka weydo isna waxa weeye ninkaasuna waa ku daay marka ujeedada uu kale waxa weeye waa ilmuhu marka uu yar yahay ee maskaxdiisa la dhisay weyn uu aad mid firfircoon yahay qodobka labaad waa inuu ilmahan awood u leeyahay ama ardayga inuu karan karaa waa inaad furfuri kartaa halxidhaalaha halxidhaalaha marka la weydiiyo waa inaad furfuri kartaa oo fahmi kartaa halxidhaalahanu qaabka uu yahay iyo waxa uu yahay fahmi karaysa marka kow waa inaad adeegsan kartaa halxidhaale jirabeedka adigu lafsigaagu waa inaad adeegsan kartaa waxa loo yaqaano halxidhaale jirabeedka waaye qodobka saddexaad qodobka afraad baan leeyahay waa inuu ardaygu garan karaa faa'iidada hal xilaal jirabeedku leeyahay iyo waxa laga faa'iidayo hal xilaal jirabeedkan waxa laga faa'iidayo waa inuu markaa aad garan kartaa markaa oo markiiba aad soo heli kartaa dhammaan qodobadaasu marka casharku dhamaado ardayga waxa laga doonayaa inuu qaban karo ama awood u leeyahay uu ku sameeyo aan u gudubno hal xilaal jirabeed markiiba waxaanu isweydiinaynaa waa maxay hal xidhaal jirabeedku maxaa looga jeedaa hal xidhaal jirabeed sidaynu horeba u soo sheegnay hal xidhaalu qaybo badan buu leeyahay kana waa qayb ka mid marka hal xidhaalayaashii waaye hal xidhaal jirabeedku waxa uu ka mid yahay hababka ama jidadka ay bulshada soomaaliyeed ku leeyaan maskaxda ubadkooda
مسكح ذا وبدك سو كوريا هذي تشر مرك اللقى حليه وحيالهن وشيلك كوريا أيام مرول با تعب كفرابة الكوتشر على كورنيا ومرك اللقى شرسينيا سيدا عرضي ذا أكله وحويه وشيلك الغوت بعيه اللي دورين مستقبلك ييجوا مركا وحنفعان سيدا درادد بين مركا مركز تا فوكس كوسارين مركا شيلك هل حلال تربيت كوا وحوكم دي هاي حبك أما شدتك أي بلشدو صوماليات كل ليليان إرجع الليلي محل الله ليلية صار هذا نسوا قدنه وحنا نقانا ليلي مركنا أور كسوا ليلي أما كسوا هين قر ما هذا أور كلا ليلية أور هو حلاية هي وقت اللي يقول ليه بليه أور كسوا أفرشير إلى شنشير هدو ملا إلى سدشير أي ليلي قالوا برا هو جان كي يدبر كي يحلقوا برا محل الدنيا إن مركو وين هذا المنافع عصده أو النقطة مين لقوا انتفاعه المهن أما أرضه وحلاه ليلة يا حد ومسكعيس الله ليلة يا سو بهرو النقطة أبوانكي معلنكي نكيو مدرا في علاج النقطة مركها وسكرية وكا وأبدك سكرية سياو النقطة هذا بكو وفهن يف في رب ضن سبت أنت لقوا قليل محي وين المهن والنقطة أما أرضه والنقطة مدفهن يف في رب ضن له إسلام مرك أنا حلين كرا أما فرفوري كرا waxa hadaad xalliso iyo hadaad furfurto labada macna waa isku dhawiyo waa isku macnaayo marayaan wana inuu xallin kara ama furfuri kara masalooyinka adag sida hal xilalihi ki sarbeebta aha ki mansada aha ki jirabka aha intaba waynu markaa furfuri karaya oo markaa u xallin karaya weeyaan marka waa habdan in hal xilal jirbeedkii loo soo qaatay iyadoo la eegayo qaabka ilmaha loogu leeliyo iyo ujeedada laga leeyahay sida loogu leeyahay ujeedada laga leeyahay ilmahan ama ardaygan la isku waxan la iska bari maaye ujeedada ka dambaysa ujeedada ka dambaysa waa inuu noqdo qof cabqariya aan codkara hadal toosan waxa soo dhama laga doonayaa marka inuu noqdo marka ardaygaas waaye si hadaba aynu ogaano waa inuu tusaalooyin helna marka شيء نوعانه معناها الحلال شربتك إنه خدعه وإنه فهنه وإنه نتصارع ضوي نتعبان كرئي إنه يهيج شربك أما شربادي وإنه نهلا مركه وياي تصارعه كوباد أنصاق هذا إنه قبل علي لشوكته أو حرك صهانة يسا هذا شر قبله إن أنتي هرة ما هي مش شغال قلكو كوبان وحي قبل شرته هو رفر بعض ما يقبل شرته وحوي يلو حول لشوكته يلو حول لشوكته وهذانا هقول كلام قبض حرجي سوى هيسا وهذانا إنك هو يلعب يسوق ورتها هذانا كل شيء كويس طحن بارسن وحي هيدقف مركا اكتفاء أوفر فرعون بيد مركا مركا هذا ينتهي روح ليدي وإنن أري لج قبل أري لج وقتا وحرجنا سوى هنا هيسا أي ويل جيل شراهي دم عي إنه إسبرشوا إياه حاسا ولا يعيشوا وما يسعون يهوشا لكن إنن كيبا يمي يهوشا يدي مالنا ما يستا أي إنن كاسلوك المي سوق الدور ينو ها إسبرشوا إياه حاسا ودحدوا ذا إنا مرتوا كبعدنا محب لعبيا إنا كي سؤال تجربوا بالأمريكا سقوه بركة ورا السلامي سبرش دي ونقول سبرش بلعبيا إنا كي وحول والله والسلامي قبل دي والله جا قاضي هذا يشر ما دام أن رقم كانوا هادد إن حول رقتا أما رجوايا وحلا جاي أبا دي هلك ما يكون على سلام الله هيدنا إنا كون السلام عليكم إنا تروت لا عليكم السلام لكن رقم بو إنا كونوا هو هيو intaan u sharciyeeyay diinta aanu baran wax dhaqan la ilaahay hagaa marka oo salaantu ma barideen waa subaxnimadii maxaa ku soo hoyateen waa tiifidki ee labadiiba waa salaan haddana laba waqti ayay kala sheegayaan marka inankii wuxuu gabadhii ku yiri waa lagu salaamay inantina waxay jiray gabadhiina waxay jiray waa laga qaaday inankii inantii su'aal mutaxan buu dhiba wuxuu yiri ilaa uu xarkay inay xarig soo hanayse wuxuu yiri dhagaxan soo dhagaxan soo habu ku yiri inantii ma aan firiirin oo arrintaas arrin maskaxeeda ka digay may noqonine si yaroo fudud bay u garatay hadalku inuu sarbeeb yahay oo iyadoo si sarbeeban bay uga jawaabtay waxay tidhi waayahay adiguna soo calaali haye adiguna calaali dhagaxade marka maanka markiiba inaku ma oran ma dhagax baa la calaalin karaya waayo ujeeddu waa tahay ujeeddu loogu jawaabay inankii hadana wuxuu ku celiyay gabadhii dulka duub dulka duub ama dulka soo duub sida erag u dhici karo inantii kama aanay fariirin laakiin jawaab macquul ah
ويسجن قن عسائي وديبتي واحد جبر دي واحد تري هيا أدي ولا كك تصرف هذا أصلي أنا أكون فردية أنا كل أصلي كان قاد سؤال شو كسره رئيس وحويين درمنا ما عودا نحط تاوس تقارنه دي وحويين كك عن قاده أدي كك عن قاده سيدا عودا إن أنتي واحد تري لك هيا أدي قنا كك عدلك ده ميو كك عكرالك هو بتاعي هاي ميرو وقع أنا ملة سؤالش أسمع واحد نقطة مركا سيرو فضود بمركا جربادي أما هل حلاله اللي ويديه إن أنتي وقت جوابتي إساقو أو فضود ويا يعني حتى ما حين وكفه مكرنا هل حلاله عن أيرن كي إن أنتو سداف صدين يعني نو بحنا وهل حلاله جرباد ما حين وهذا ما إنه وكفه مكرنا يجوا كوي سميعي لكن إن جوا حل الدولة يا إن الوحب ذكر صرح بحنا مركا كو حتى ما هل حلاله هني وسؤال سربابي يا ملدهادون سؤال بلويديه لكن وسؤال ملدهان أما ملدهاد هو أما سربابة بلسة جوابت اللي دون ايو أي أي تهي ميد مانقالة جوابت اللي قاد دون ايو أتكب بحين يسا سربابة تاسي وأين اللي قطع ميد مانقالة أما حقلي قالة أما الله أقبلك ردي بكوز سؤالو حويان هداس حضلكم من نوع ميد أقوشو أقبلك ريسو من نوع ميد ديديسو وأي سؤالش عاد بحين يسا تهي ميد مانقالة وعقلي قالة مركا قادة كرت مركا أو وليبا معنى هان جواب النقونا يسا ما هينو على قل قل يما وليبا وينو جواب النقونا يا سؤاشي لقويدي حدو هذا المعقول يهي لكن أنو جواب النقونا ين سؤاشي لقويدي ما أدقران ويا مركا سؤاشي أما سربيبت لقويدي ما أدقران مركا أرديقا وحال لقد دونا يا إنو فهمه إن أردي وحو إقد هذا الكل يقول هذا الله يقول ديني أد سربيبا هانو باردو كبعد الجواب معقولة أو ما قال إن تكذبته أي اللي قاعد دونه يا أو معنى هذا جواب النقطة إيش هذا الكل جويدي وين سؤال شيء لجويدي يبي النقطة إيش أمريكا وين أنا كنت سألنا تصالح على بعض سو إنه كده دقو هل حلال شربيتكو سو إنه كده دقو وأنو إنه كنا قوي متحن أيه نتصالح عشان بدن وسوق هذا هنا سيقف لبا وفهمه وين وحويان تصالحه وحمر البو حكرين يا فهمك أيو أدوسيف حال يرينيا إن أنا يا أبهت كتير آب نيك آديس نيك آدي جورين دون تا وإنه النقطة حلك واحد كده نسأل إسا أما أتكفه ميسا إن أنتي هرينا هيد إن حشود هو يهاي وحتى جور كذا أنا خيار لهين إلى لو جوري مو يعني أقدر أنكو عينك سوا إن أنتو حدو أبهت آب وانكو بحيي هي آب وحان هين مورجرين لكن سيدا حبلا بدن السمايان ان نينكي ان انتي سبخيي اي تيلا ابا واي هايه وان كو يلي ابا لبا در لبا لبا ارينو مانتا يغو خصبا كولا دورسين ياي وين ايغو ادغتي بوري واخا جيره ابا وان كو يلي ياي ايده مركا نين وين بو دور انو سيو خولا كغا قاتو ان انتي واخا جيره ابا وان كو يلي لكن صدح شي با دي سمينيسا ايغي دو خوجي كينتي صدح شي ايا دي سمينيسا ابا اوديغي و يابي لكن سؤال سربيبي كينطي صدق واحد راعين سا ويل قعياء واحد راعين سا ويل قعياء حال ان جيل رمضة ايو قنبا ايو جوجل حريرة ايو هي جوجل حريرة صدق حسنك دبتي بهذا نواقي يالي صدق حديبه راعي مركا كبرنا سوح لنا وقبرنا دا شي نيكي لوري تشري تاريخ دا عام كوا ويل وال أي رشبة على هذا، ويا أنكوس نقول عشر كنا تصالح على بعض، إن أنا يا بهت كتير أبني كأدي قرين دون تا، وينو النقطة، نين هانتي لأن درجة، سو محبة هيسن، وينو درجة كرا، لابو، نين هو بلان درجة كرا، يسوع عن هو بهيسن وينو درجة كرا، وحنا يسقي عليه كرا، صدق، نين هو لأن سيحدا، يسوع عن هو يبقى كل حين، وينو سيحن كرا، هو مل سيحن كرا، أوكي، محل من الغايسة. إن أنتي لو ويد إن أنتي ويدي سي إنك حشيسة تري صدق إيش شيء جيل حردي رجع قشي إياه جيل حردي رجع قشي يغلبك صدق حنا وحى يرجع سينكي يرجع كسينكي إيه واسر باب وحوله ده رجع قشي وأنا بده جيل حردي لو رجع على هذا رجع سينكينا وها أوكا هلا أتوم بالكي صبرت عنكو هيدو يعني مركا عنكو نقضى حجر عشر كيجا and
إلا أنت سدح لا قضب ويدي سابهد وياي وما حيد لعده هذا بقى يو كيدا هورارتني هورارتني إلا أنت ويدي سيلا واسر بابه وما حيد لعده ماشي كو قرصوني إيه تعالى وما حي بلانيجنو هذا سيد الله فرفري دلعده يا هورارتي مركا كو قضب كيبا دوحي حيد وينو نين هنت لاندرقه وانين ضدك دحدي سسمعد وانا اكسن كوله او آن ميل لكو قضين مركا واحد اوغانيسا هنتي قاقو دمانايا لكن ويتشي قاقو مر دمانايا دو كولو دمانايا بركا حوين وانا النقطة قف برشادة دحدي ده وانا كوله وحا قاعدة انت دعادو سمينسان لهيد صاحب سمينسو وقاعدو هنتي هداد مسكح لها مرو بكو علسو آدي ياد كوا فعيد دونتا مر دمانا واضي دونتو وحوين برشادة ما داماتين dadkii bulshadan u soo kacaamayay marka iyagu marka mustaqbalka lahaa waxa laga doonayaa inaad noqoto qof walba mar walba positive oo dadka bulshada ku xirweyn noqoto qaadi meesid hantilaan baad dhigaysa marka qodobka labaad nin hublaan dirirana waa ninka aftahanka ah oo Soomaali waxa tiraada niman hadlin habartina wax ma siisto macnaha hadaan ninku aftahama lahayn waa mushkilad weyn لا دخل مركا وحلي سوري هلكا درت بينك هاليني رالي على هلكا نيرو بلاند روانين كافتهنكا افتهنكو سوان دغال هوب سوق هذا وحبا اديكسن ايو افكيسا كو دغال ميا او سمر واحد ترى افكا غو كفورا او ان كفورني ولا كا غو بيتري سمر ما نو اسيست ماشا مركا افكو وحويان أفتهني مدو وقيب كم ذا إن معناها حوين إن وأكيد سلام عرب لها يا إنها إن أفكو حلوه وجي هاي مجلي حوض خاشرة ها سو نينو مرا إن واحد إن مرت وقف طيب ومركع هلك ها وق مركع وق أبل شيء جاني جي أيوة رينا استعمالي أوكي قلب قصد حاد نين هو إلآن سحدة ومشكلة أرن كل واحد مدا إنه سامين تسا لي هاي ما أنت مركب بالشدة الصومالية اللي أجو، حلك ما أنت أي الصومالي تاجر تاي مركب اللي أجو، الحمد لله إنه جو إنه كخرني برنامج كا، هذول إنه الصومالان عادي عاد بينه بغل كبا عادي جو كخرني، لكن مرحلة ده ملا قار كده ضد الصومالي تكون لوليهين وادي بعطف ربنا بكاي ستة، إنه مركب وحنا بضل إلى هذا تحسنوا وين وقفكو أنا جذب لهين، وحسي حنك رقفكو مركب أنا ها أنا جذب لهين، مركب وحويان مر والبا وين هذا حتى قف ومدن قرمات قلوب لان قلسة مركا عدوك ومدن نبت قلسو حدا عدوك ومدن نبت قلسو عدوك ونوان نبت قلسة حدا عدوك ومدن ربتو تي عدوك ونبت قلميش مركا وينات قلوب انا اللهين اي ارين داسون مركا وباهنت هاي وقلوب كسد حادنا حالك سوريقي مركا مركا واحد فهم يسا ينانتو ينان حال دير حيد ومسكح بضن بكوز يدو ايني يارا يدو ان هير يقوري عرق يدو ان عرق ايو حيكسي فكر يسا أبو نينك أدي قرين دونتو بل هذا دارك إنا تاسو بل هالك إنا تابس كحد يدكو حران تاي نينك أدي قرين دونتا أبو نينك على مدها عين كاس له هنقضو هذه أبي مركا وحل ليرد ومسكح البلد تاسو كلو حلو ركرا وحويا وهيبو دير هذا ومركا إلى هاي سي أي مركا ريما عصر وكو كنت مركا ضايع أوكي إن بدن بين نصو إن هال الشربات كا يتسالي سوأجني بل أن شرح هذه رأو كوبن aan isdul taagno waxaan markaa aynu ka hadlaynay ee hal xilale jirabeedka hal xilale jirabeedku hal xilale jirabeedku waxa uu ka mid yahay waxyaalaha lagu jiraba maanka ama maskaxda ama garaadka ka doonto dhe ubadka iyadoo la dhuganayo oo maxaa loo jirabay ubadka garaadkiisa maskaxdiisa maankiisa wuxuu isku micne noqonayaan waxa laga hadlayaa in ilmihi yara maskaxdiisa la tijaabiyo marka وبدك عيالة تجابين إياه يده أول الدوغان إياه هيرك فهن كيسو أما فهن كودو قارسيسي هاي قفكن محالة دون إياه إلا إنكو مركا عينو إن تيرم كيسو ديغانو امتحان بينو قادنا صابتو إن امتحان كو قادنا ومحي وإنه رجربنو أرد يقول وحي الله ديغان وحا وكسو علينا وينو جربنا دي حتى إنا امتحان كي قادن دي مو أغان كرنو وحا وكسو بحي يو رسل تيجي جوابت كسو بحدي مو أغان كرنو صابتو سوير مركا een ilmi waxa loo heerka gaarsiin tahay iyo si ay u furfuri karaan arin loo soo bandhigo ilmaanu ama ardaygu arintii loo soo bandhigay sidee buu
فالعليي سيدي بو فرفري او ولي بدنا عيب بدن كايج كران ان انا هل دنا عوكتا هناك هنا حتى يصير كوس احنا ويضو انو دنا عكاليس كتايكرو وحوي الشيقة هذا هل دنا عوكتا اما وانا جيس اكون مغرى يا وحمانتيس وهذا يشير ارضو مركز سؤال لو يديو دنا عبي كايجيان مركب ويكسو بوذيان حتى سؤال شو دي حال خضي دنا عكاليك يستاك هذا الرب جوابت مركز بوذي هلسة اوكي ان يقول ان عيب بدن كايجي كران ونشيجي كران جواب صح ذا جوابته صح ذا يكون هبون مركا المسكح هذا شو شكته يا أرض يجينا أول بكاء إجو أو سؤال شيء حول بكاء إجو أو إذا ما هالحلال سؤال بعد لو يدي وبه الحلال إنه كان ليني ورد سؤال شو ما هالحلال تربيت با مايا ما هالحلال فريمات با مايا ما هالحلال حسابات با مايا تي مايا ور هذا بقول ده وهالحلال ما نسيت بون ماشي بالجبل يا من ما صار صوق شيء وإنه أرض يقولين أول بكاء كرا ومركا جوابتي وهلي كرا مركا جوابتيه صح مركا وهلي كرا أوكي ان جوابتا سنو وين نقطة ميدكو هبون سؤاش اللي قويدي سربيبتي اللي قويدي وين نقطة ميدكو هبون اوكي وليش رحاد بينكو جرنايه هل حلالها نوعان اهو حلو اذيك سدا هل حلالها نوعان اهو حلو اذيك سدا داير تمركا ايك عامان مركا ايك عامان كنقضان اما انغانقار كنقضان اي وليبا هولو قوريو هيكسان ايان دينا عكلاو حالا برا يا ويلكا اما قبرنا الصوماليين اين اي تربان قرادك دادك كلاين امتحامان iyagoo iyagoo adeegsanaya weero ka fakarsiinaya qofka kale weyn qofkan isagu maalif noqdaa wax jirabi karaya marka waynaga hore u soo sheegnay ardayo hawl qabad baa laga doonaya intee inuu hawl qabad cashirkeena dadan yar dul marno hawl qabadka waa ka shaqeyn doontaan bogga 416 iyo 417 baa ugu tagi doontaan waa dhamaan su'aalahan idinka uu baa ka jawaabi doona laakiin cashirkeena markii soo dul marno waxyaalaha uu ka hadlayay waxa kamid ahaa waxa loo yaqaano hal xilal jirabeed buu ka hadlayay iyo tusaalooyinkiisi iyo waxyaalaha qofka looga baahan yahay ardayga looga baahan yahay inuu fahmo iyo dhinacyada uu ka istaagi karo iyo fahanka casharkeena su'aalo badan ba ka soo bixi kara su'aalaha waxa main pointiga ama meelaha ugu muhiimsan ayaa la doonayaa marka in aad isdul taagto waa falanqey u jeedada hal xilalayaasha waa inaad ka jawaabi kartaa haye dhulka soo duub halkan ka kac waxaasna waa inaad ka jawaabi kartaa kuwana waa kuwaynu hore usoo sheegnay waa goobo gelidii iyagana sideedaad ugu jawaabintaan insha allahu ayaa ugu soo shaqayn doontaan idinkoo tegaya bejka ay buugiina kaga qoran yihiin haddii kale halkan kala socon doontaan insha allahu ardaygu mar kastaba waynu ku gabagabayn karaa curus kooban ka qori karaa oo ku saabsan halxilaal jirabeedka adigoo adeegsanaya sumadaha qoraalka iyo weedho murti leh waan hadalkaagu inuu ahaadaa mid murti leh oo markaa ku soo gabagaboobaya waaya asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu casharkeenii labada yalka ayuu ku dhamaaday wa salaamanti waxanahay wahdiga dugsiyada waxanahay wanaaga macallinka waxanahay wahdiga dugsiyada waxanahay wanaaga macallinka waagi baryaba aw bax laga waraabsho waagi baryaba aw bax laga waraabsho waxaan ku warwareynaa waddankiina waxu barta waddankiina waxu barta oo xambaaro waajibkiisa oo xambaaro waajibkiisa wahasnino waawan mayno warwareegi mayno ewe aan mayno wahasnino waawan mayno